بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رمضان شریف دی 20 تاریخ، اڄ مارچ دا چھیکڑی ݙیہاڑا، یعنی 31 مارچ ہے۔ 19 تاریخ ہے چیتر دی اور ݙینہوار ہے اتوار دا، سنڈے دا۔ میں ممتاز طارق، تساں دی وکھری ڳالھ۔ امید کریندا میرے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ رمضان شریف وی اپݨی تکمیل والے پاسے ویندا پئے۔ اڄ 20 ݙینہواراں مک ڳئن۔ آخری عشرہ شروع تھی ڳئے، جیڑھا جہنم دی بھا کنے بچݨ دا عشرہ ہے۔ جائزہ گھن گھنسو، کوئی کمی کوتاہی جیڑھی رہ ڳئی، اونکوں ٹھیک کر کراہیں بھا کنے بچݨ دی کوشش کریسو۔ ہک ہوٹل ہووے، ہک دکان ہووے، ہوندے اتے اگر کوئی ڈسکاؤنٹ دی پالیسی چلدی کھڑی ہووے، تے اساں بھڄ بھڄ کے ویندوں۔ بعض اوقات جنہیں چیزاں ضرورت نہیں ہوندیاں، اوہی گھنݨ واسطے ڳئے کھڑے ہوندوں۔ اے ڈسکاؤنٹ ہے۔ اللہ تبارک و تعالیٰ دی طرفوں ہک رعایتی پیکج چلدا پئے۔ اینکوں گھنݨے، گھن گھنو۔ ٻی ڳالھ اے ہے کہ اڄ کنوں باسعادت لوگ جیڑھے ہن، بانصیب لوگ جیڑھے ہن، او اعتکاف دے وچ ٻہسن۔ اعتکاف میں ݙسی ڄلاں کہ دراصل اے ہک عربی زبان دا لفظ ہے۔ اعتکاف دا مطلب ہے رک ونڄݨ، ٹھہر ونڄݨ۔ اے عام طور دے اتے لفظ استعمال تھیندے عبادت دے واسطے مساجد دے وچ رک ونڄݨ، اینکوں آہدن اعتکاف۔ ٻہوں سارے لوگ اعتکاف وچ ٻہسو، پلیز میکوں اپݨے دعائیں دے وچ یاد رکھسو۔ ٻی ہک ڳالھ ہے جینکوں میں کرݨ نہ ہمی چاہندا، دوست کمنٹس کریندے پن کہ تہاݙے ڈیرہ غازی خان دے وچ لوڑے، رابعے، جنگ چلی کھڑی ہے۔ تساں سئیں خاموش ہو، ڳالھ نہیں وے کریندے۔ میں یوٹیوب چینل کوں اتنی سنجیدہ گھنداں کہ میں سمجھینداں اے میݙا گھر ہے۔ جیڑھی بھیݨ، جیڑھی دھی، جیڑھی اماں میݙی ویڈیو ݙیہدی ہے، یا جیڑھا ٻال، نوجوان، بزرگ میݙی ویڈیوز کوں ݙیہدے، میں انہیں کوں اپݨے گھر دا ہک فرد سمجھینداں۔ اور میں اے فیصلہ کرݨے کہ میݙے ایں گھر دے وچ کیا چلسی، کیا تھیسی، کیڑھی شے کوں ڈسکس کیتا ویسی، کون آ سڳدے، کون نہیں آ سڳدا۔ تہاݙا کوئی وی کم ہے، اوندی ہک ایڈیٹوریل پالیسی بݨاؤ۔ ایڈیٹوریل پالیسی کنے مراد اے ہے کہ کیڑھی چیز کوں اہمیت ݙیوݨی ہے، کیڑھی چیز کوں اہمیت نہیں ݙیوݨی۔ کہیں کوں تساں اتھاں آوݨ ݙیوݨے، کہیں کوں نہیں آوݨ ݙیوݨا۔ اینکوں آہدن ایڈیٹوریل پالیسی۔ میݙی ایڈیٹوریل پالیسی اے ہے کہ ٻہوں سارے لوگ میݙے چینل کوں وی ݙیہدن، انہیں چینلیں کوں وی ݙیہدن جتھاں جنگ جاری ہے۔ آپ فیصلہ چا کرو۔ اگر دھیریں، بھیݨیں، بھرا، ٻال اے چیزاں ݙیکھ یا سݨ سڳدن، تو پچھے میکوں ݙساہے کمنٹ دے وچ، ولا اساں ہی ڈسکس کریسوں۔ باقی ہک ڳالھ ہے کہ میں اکثر اڳیں وی آہدا رہیا ہاں، اڄ ولا ہک دفعہ ݙسیندا پیاں۔ اس قسم دی چیزاں، اینکوں انٹرٹینمنٹ آکھو یا کجھ آکھو، یا تساں اس قسم دیاں چیزاں ڳولݨ چاہندو یا انہاں دے شوقین ہو، تو چینل وکھری ڳالھ دے اتے اے چیزاں تہاکوں کائنا لبھسن۔ تے پچھے کوں تاں ٹھیک ہے، جتھاں اے تہاکوں سودا ملے تساں گھن گھنائے، اتھاں تہاکوں شاید اے چیزاں نہ ملسن۔ رات ہک یوٹیوبر دے نال ڳالھ تھیندی پئی ہئی، موضوع ایہو چل پئے کہ فحاشی ہے، عریانی ہے، بد زبانی ہے، بے حیائی ہے۔ مطلب لوگ انہاں چیزیں کوں ݙیکھݨ وی چاہندن اور لوگ انہاں چیزیں کوں پسند وی کریندن، لیکن میں اوندے نال اختلاف کیتے۔ ہݨ اختلاف کس حد تک کیتے؟ اساݙے علاقے دے وچ ہک مصیبت ہے، سود دی لعنت۔ تساں ݙٹھا ہوسی، اساں وی ݙٹھے کہ جیڑھا آدمی سود دا کم کیتے، اونکوں ایویں چند ݙیہاڑیاں دے وچ پر لڳے ڳن۔ روٹی پاݨی کوں تنگ ہوندا، زندگی گزارݨ کیتے اونکوں مسئلے ہوندے ہن۔ جیڑھے ویلے اے غلیظ کم چاتے سی، اوں کنے سارا کجھ تھیندا ڳئے آہستہ آہستہ۔ اوں کنے ہر شے لبھ ڳئی ہے۔ او خوشحال تھیندا ڳئے۔ ولا پتہ ہے ایندا نقصان کیا تھیندے؟ اساں جئیں کمزور العقیدہ، کمزور ایمان والے لوگ جیڑھے ہیسے، فوراً ایں پاسے سوچݨ پئے ویندوں کہ ہیں یار، ایندے وچ تاں مزہ ہے۔ ݙیکھ یار، فلانے کوں اڳلے ݙیہاڑے ایندے گھر دے داݨے کائنا ہوندے ہن، اڄ تاں او کاریں دے اتے چڑھیا ودے، اڄ اوندے ٹریکٹر ہن، اتنی زمین گھن گھدی ہس۔ اوندی ترقی ݙیکھ کراہیں اساݙے ایمان جیڑھے ہن، او کمزور تھیوݨ پئے ویندن۔ سچ کیا ہے؟ سچ اے ہے جیڑھا میݙے اللہ تبارک و تعالیٰ نے فرمائے۔ اللہ تبارک و تعالیٰ دا فرمان ہے کہ سود میݙے نال جنگ دے مترادف ہے۔ کیڑھے مائی دے لال اچ جرات ہے کہ اللہ تبارک و تعالیٰ نال جنگ چھیڑے؟ یا سچ اے ہے، میݙے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے، سود دے گناہ ہے جیڑھا، ایندے 70 درجے ہن۔ کم ترین درجہ اے ہے کہ سکی ماء دے نال زنا کیتا ونڄے۔ یقین کرو، جیڑھے شخص دے اندر رتی جتنی ایمان ہے، اے ڳالھ سݨ کراہیں جسم دے وچ جھرجھری پیدا تھیندی ہے۔ سکی اماں یار، تساں تصور کر سڳدو؟ تساں انہاں چیزیں کوں ݙیکھ کراہیں، تساں اوں عارضی فوں فاں کوں ݙیکھ کراہیں، اے احکامات میݙے خدا دے یا میݙے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے بھل ویسو؟ بد زبانی ہے، عریانی ہے، فحاشی ہے، مختصر کپڑیاں دے وچ آوݨ، جسم دی نمائش، عیب جوئی کرݨ، اے ٻی ڳالھ، او ٻی ڳالھ، انہیں چیزیں نال میں سمجھینداں کہ بوسٹ اپ تھی سڳدے بندہ۔ ترقی عارضی طور دے اتے بندے کوں ملدی نظردی پئی ہوندی ہے۔ ولا اساں انہاں عارضی چیزیں کوں ݙیکھ کریں سوچݨ پئے ویندوں کہ یار سودا تے ایہو وکدا پئے، اے ٹھیک نہیں، شارٹ کٹ ہے، چلو۔ کہیں دی عزت اتارو، کہیں دی ڳالھ کرو، بے ایمانی کرو، بدخواہی کرو، چغلی کرو، غیبت کرو، خام خواہ کوڑ فریب جیڑھا ہے اوندے نال کم گھنو، چلو مقبول تاں تھی ویسوں۔ ٻیا ہک عام جملہ آکھیا ویندے کہ یار بدنام تھیسوں تاں کیا نام نہ تھیسی، کہ اے زندگی ہے جیڑھی اے تھوڑے جہیں ݙیہاڑیاں دے واسطے ہے، اے محدود ہے، بالکل لمیٹڈ ہے، بلکہ سانس دا کوئی پتہ کائنی اے کیڑھے ویلے مک ونڄے۔ مر کریں ولا جیڑھے ویلے ڄلسوں، روح کوں موت ولا کائنی آوݨی۔ ابدی زندگی ہے، ہمیشہ رہݨ والی زندگی ہے۔ جیڑھا کجھ اتھوں کھٹ کما کے ڄلسوں، ہوں دے مطابق اللہ کریم جیڑھا کر ݙیسی تہاݙے متعلق فیصلہ، ہوں حال دے وچ تساں یکا واسطے رہݨا ہے۔ یوٹیوب چینل ہے، ٹک ٹاک the channel ہے، یا سود کھاوݨ دے نال جیڑھی مݙی کمائی ہے، میکوں ایمان دے نال ݙسائے، ایں دنیا دے اتوں کوئی ڳئے چا کے ڳئے کشائے؟ یا ساݙے دین دے وچ کہیں جاہ دے اتے حوالہ ملدے کہ مربعے دا مالک ہوسی جیڑھا اونکوں ونڄݨ ݙیسوں، یا بھلی جیندے بینک دے وچ 40، 50 لکھ پیا ہوسی، اونکوں ہی آکھسن ڄل پیا توں جنت دے وچ؟ قطعاً کائنا۔ میرٹ اے ہوسی، تہاݙے اعمال جیڑھے ہن نوٹ کیتے ویسن، انہیں کوں ݙٹھا ویسی۔ اگر تہاݙے اعمال ہوسن ٹھیک، تہاکوں آکھیا ویسی تساں اݙاہیں ونڄو۔ اگر اعمال ہوسن غلط، تہاکوں آکھیا ویسی ایݙے دوزخ آلے پاسے ڄلو۔ پچھے اتھاں موت کائنی، جیڑھے حال دے وچ آ ڳئے او ہوندے وچ بھگتاوݨے۔ لہذا اے جیڑھی لحظے پہر دی زندگی ہے نا، اے جیڑھی عارضی زندگی ہے، مک ونڄݨ والی زندگی ہے، ایندی سکھ سہولت یا آسانی کوں ݙیکھ کریں بہکݨا نہیں، ایمان کوں مضبوط رکھݨے۔ ٹھیک ہے؟ ݙکھے ہو، بکھے ہو، تنگی دے وچ گزریندے پیو، گزارو پئے۔ کیونکہ اڳوں دی آسانی ساکوں مطلوب ہے۔ ہر مسلمان کوں آخرت دی سرخروئی مطلوب ہے، اور ایہو ساݙے ایمان دا اصل مقصد ہے۔ تہاکوں ہک کم دی ڳالھ ویندے ویندے ݙسی ونڄاں۔ ڳالھ اے ہے، تساں کہیں ڄاڑے کہیں کوں 10 روپے دا زک ݙے آؤ، تساں کہیں دا 50 روپے دا نقصان کراؤ، جیڑھے شام کوں تہاݙا 1000 روپے دا نقصان تھی پووے، یقین کرو الحمدللہ ہی پڑھائے، اور اے وی سوچائے کہ اللہ تہاݙے اتے راضی ہے۔ جیڑھے ویلے کہیں دے 50 روپے دا نقصان کروسو، کہیں کوں 100 روپے دی ݙانگ ماروسو، تے ولا تہاکوں تھیوے کجھ نہ، سمجھ گھنائے اللہ ناراض تھی ڳئے۔ سمجھ گھنائے اوں تہاݙی ݙور ڈھلی کر ݙتی ہے۔ سمجھ گھنائے کہ ہݨ اوں اپݨی رحمت یا تہاکوں ہدایت دا جیڑھا سلسلہ ہے، او اللہ پاک نے منقطع کر ݙتا ہے۔ اور او دل، او دماغ جنہیں دے اتے اللہ تعالیٰ تالے لا ݙیوے، او کݙاہیں وی فائدے دے وچ نہیں ونڄ سڳدے۔ ویڈیو پسند آئی ہے، اینکوں لائک چا کرائے، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرائے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔